السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد نوید تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے وسیبی منڈا۔ دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو، اوندے بعد شروع کرنے ہیں ویڈیو۔ جناب، اے ساݙا بچونگڑا اڄ آیا ٻیٹھے وے، ݙیہدے پئے وے۔ تے ایں تہاکوں پچھلی ویڈیو دے وچ نا شعر سݨائے، بڑے دلچسپ چسیلے شعر۔ تے ہݨ جناب، اے تہاکوں اڄ ݙکھیندا پئے اپݨے کرتب، لکی ایرانی سرکس آلے۔ کرتب کیا ݙکھیندے، اے میں تہاکوں ایندے کرتب ݙکھینداں، لیکن جیڑھے جیڑھے ساݙے بھرا ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او پہلے پہلے جلدی جلدی پہلے پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے، اوندے بعد اساں شروع کرنے ویڈیو۔ تے جناب، ایندے ݙیہدے ہیں کرتب اساں، اے ہک تاں پیریں دے بھر تاں ہر بندہ ٹردے۔ تے اے ہتھیں نال وی چلدے اوں کھجی بݨ کے۔ تے موٹر سائیکل چلدے تے وی اے کھجی بݨ ویندے۔ تہاکوں ایندے کرتب میں ݙکھینداں۔ کیا حال ہے ماموں جی، ٹھیک ہو؟ جی ہاں۔ طبیعت ٹھیک ہے؟ بالکل فٹ، اوکے ہی وے؟ جی ہاں۔ اچھا، اڄ کرتب ہݨ ساکوں یعنی ݙکھیندے پئے وے تساں۔ کیڑھے کیڑھے کرتب آندن تہاکوں؟ ہتھاں دے بھر ٹر وینداں، چلدے موٹر سائیکل تے کھجی بݨ وینداں۔ اچھا۔ گانے آہداں، شعر آہداں۔ اچھا، دوستیں کوں تاں شعر تاں سݨائے ہن پچھلی ویڈیو دے وچ، تیݙے شعر او سݨی ٻیٹھے، انہاں کوں بڑا مزہ آیا۔ میکوں کمنٹس وی آئے پئن کہ بھئی ساکوں مامے دے جیڑھا نا شعر ساکوں ولا ہک دفعہ سݨوا، اوندی ولا ویڈیو بݨا۔ تاں میں آکھیا کوئی نہیں، میں ولا وی تہاکوں سݨوا ݙیساں۔ تے ہݨ توں ݙکھا ساکوں کرتب اچھے اچھے اپݨے جیڑھے تیکوں فن آندن، لکی ایرانی سرکس آلے، جیڑھے جیڑھے تیکوں فن آندن نا، توں او ساکوں سݨا۔ او سݨا نہ بلکہ سوری ݙکھا ساکوں، ٹھیک ہے نا؟ اے موٹر سائیکل کھڑے ہن، پہلے پہلے توں موٹر سائیکل تے اے کرݨے، کرتب ݙکھیݨے۔ چلو پہلے موٹر سائیکل تے، وسیم موٹر سائیکل کک مار تے ماما کریندا پیا کرتب۔ اے ہک منٹ پہلے اتھائیں کرتب کریسی، ایویں اتھائیں کھجی بݨسی۔ ماما کت تے کھجی بݨدا پئیں؟ او تیݙی خیر ہووے، ہینڈل تے۔ آؤ سئیں ݙیکھو دوستو، اے ہیوے نکڑا جیہاں ڳپیٹا ݙیہدے پئے وے، تے ایندے کرتب تساں ݙیکھو، اے بالکل لکی ایرانی سرکس آلا ایندے ݙیکھ گھنو۔ ݙیہدے پئے ہو؟ اے ہن ایندے کرتب۔ خیر ہووے ماما، جیندا جیندا۔ تیݙی فل ڳالھ، اے کتھوں سکھیا میں توں ایں عمرہ دے وچ تیکوں اتنا کرتب آندن ماما؟ توں لکی ایرانی سرکس تے ڳیا میں؟ نال ٹیک لڳدا رہ ڳیا، کریندا رہ ڳیا، ݙا آ ڳئے۔ اچھا، چلو ہݨ چلدے موٹر سائیکل تے ساکوں کھجی بݨ کے ݙکھا، کرتب ݙکھا اپݨا۔ بڈھا صاحب کیا حال ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت؟ بجلی لڳی ڳئی ہے میکوں لڳدے، بجلی آلے ساکوں کیتی ذلیل پئن۔ ݙیکھ بجلی کھڑی ہے۔ ماما سئیں پہلے کرتب کریندا پیا اپݨا، چلدے موٹر سائیکل تے ݙیہدے پئے ہو۔ اوئے ہوئے، بڈھا کمال ہے یار، چھوہر دے ہیں۔ پتہ نہیں لکی ایرانی سرکس سکھدا رہ ڳئے کیا۔ تھوڑا جیہا ٹور تاں سہی موٹر سائیکل کوں۔ پتہ تاں لڳے بھئی ایندے کرتب کامیاب ہی ہن یا کائنا۔ خیال کریں سپیڈ، او آہدے فل سپیڈ ݙیو، لیکن توں نارمل حساب نال چلاویں کہ ساکوں تاں ݙر لڳا کھڑے، اوندے تاں کرتب ہن پئے، او قابو ہے پیا، ساکوں ݙر لڳا کھڑے کہ بھئی ڈھہہ نہ پووے، لیکن او آہدے میں قابو، میں ڈھہہ نہیں سڳدا، ݙیہدے پئے ہو ایندے کرتب۔ اوئے ہوئے۔ ݙس بڈھا، چھوہر دی کمال ہے یار، ہیں؟ کیا بات ہے یار، بس کر اوئے، بس کر، گرمی ہے۔ ایہو کجھ رہن کرتب، ایہو کجھ ہوندے۔ اے نہیں ہوندا تے ساری جوار تیکوں موٹر سائیکل تے چاہیے ہوندا رہے۔ خیر ہووی ماما، فل فل تیݙا پروٹوکول ہے ماما، فل آخری۔ اچھا، تے ماما ہݨ ٻیا توں ساکوں کیا کرتب ݙکھیݨا ہے؟ ٻیا ہݨ ہتھاں بھر ٹور کے ݙکھیݨا کھجی بݨ۔ جناب، اے تساں سݨدے پئے ہوسے کہ بھئی ایکوں ماما ماما سݙی پئے، اے آہدے میکوں سݙو ماما، میں مشہور مامے دے ناں تے آں پیا۔ تے میݙا ناں تساں نہ سݙو ماما۔ ویسے تیݙا اونویں ناں کیا ہے؟ اعجاز۔ اعجاز حسین۔ اعجاز ماما سݙیا کرو۔ اعجاز ماما ݙٹھے وے، اے آہدے سا میکوں سݙیا ماما کرو۔ دوستو، اگر ایندے کرتب تہاکوں اچھے لڳن، ایندے شعر وی تساں پہلے سݨے ہوسن، اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تے اگر تہاکوں ایندے شعر اچھے لڳن، ایندے کرتب اچھے لڳن، تاں ساکوں کمنٹس وچ وی ضرور ݙسیسو۔ بجلی بڈھا لڳی ڳئی ہے، میکوں لڳدے کم چھوڑ کے توں اتھائیں آن کھڑ کھڑ میٹر ہے ݙیہدے ہیں۔ آئی کھڑی ہے بجلی، بتی تاں ٻلدی کھڑی ہے، ݙیکھاں۔ ہاں، بتی ٻلدی، بجلی تاں آئی کھڑی، کم کیوں چھوڑاں؟ کھٹڑے دی ٻہیں نہیں پاتی تاں، نہ پاوا پاتی، ہیں؟ پاتی پئی ہے؟ چوکی دیر تھی ڳئی، فائنل ہے، اوکے ہے۔ واݨ دا نقصان تاں کائنی تھیا۔ اچھا، چلو آ ماما، ہݨ ساکوں ٻیا کرتب طریقہ، ٻہہ تاں ولا تھک پئیں کیا؟ او اپݨے پٹے تے ہے۔ ماما، اے ہݨ کیا کریندا پئیں؟ ہتھیں دے بھر، اوئے، چلو ٹر کے ݙکھا ساکوں۔ کھݨی دھپ ہے، چھاں تے ٹر۔ تھوڑا جیہا۔ کیا کمال ہے یار، اڳتے ہی ٹردے ولا پچھتے ہی ٹردے۔ او او ات مامے، تھوڑا جیہا ولا پچھتے ہیں۔ اوئے، تیݙی خیر ہووے، جیندا جیندا، شیر ہیں وے، شیر ہیں توں، شیر ہیں۔ ماما، ٻیا کوئی کرتب آندے تیکوں؟ ہے ماما۔ اچھا چلو، ہک ساکوں او گھسیندی پئی ہے جیڑھی ہے تاں، او شعر ہے پیا، ساکوں گھسیندی پئی ہے ہکا۔ او ساکوں ولا شعر سݨا چا ہک دفعہ۔ گھسی کھٹیندی پئی ہے، لوکیں دیاں ݙو ݙو ہن، ایندی ہکا گھسیندی پئی ہے۔ کیندی؟ اے ایں چھوہر دی؟ ایندی تاں حالی ہے کائنا ماما یار، اے تاں اے کیا آکھدی ہے ماما؟ ہیں؟ ماما آپ چتو ہے، ساݙا آہدے۔ ہے ماما، ایویں ڳالھ ہے۔ چتو بݨے جائے۔ ایہو، اے ایہو۔ کاکا، او آہدے وے، اے میݙا چتو بݨے جائی وے، ݙیہدے پئے وے۔ او ماما ہی وے، اے ماما ہی وے۔ اے ماما، اے ہی وے، آہدے میݙا چتو بݨے جا۔ چھوہر دی یار۔ میݙے اڳوں بݨے جا نہیں وے، عذاب ہی وے، میݙے اڳوں پوزا ہے۔ اچھا، پوزا ہے، آخری پوزا ہے۔ واہ واہ واہ۔ کہ آئی لو you ہووے ہا جا بݨے جا ہووے ہا، عزت نہ ہووے ہا۔ لوکاں دے نکڑے مامن وݙے، لوک عزت کریندے، اے تاں عذاب ہے ساݙے اڳوں۔ ماما ݙوہڑے سݨا، ݙوہڑے چھوڑ۔ ظفر، سݨا، تیݙا جوس وکدا پئے کائنا؟ اچھا ماما، آ تیکوں اڄ جوس والی دکان دا وزٹ کرواواں۔ ایں چھوہر بݨائی ہے نویں جوس دی دکان، آ۔ ماما تھکا بس۔ بھڄ بھڄ بھڄ، آ تیکوں جوس والی دکان دا وزٹ کرواواں۔ دوستو، اساں ویندے پئے، سامݨے جوس والی دکان ہے۔ تہاکوں میں پچھلی ویڈیو ݙکھایا ہمی کہ بھئی میݙے ہک دوست، میݙا ہک بھرا ہے نا، او جوس دی دکان بݨائی پئے۔ تے اوندے کولوں اڄ ولا پچھدے ہیں، ہے ساݙا ہمسایہ، لیکن اپݨے کم نال ہر بندہ کم رکھدے نا، زیادہ او ساکوں تنگ کائنی کریندا تے اساں وی کائنی کریندے۔ تے 24 گھنٹے بندہ ہک وار ذلیل کیتی۔ تے میں آیا کھڑاں اپݨے دوست کولوں ایں جوس والی دکان تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ظفر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ لڳے پئے ہو سئیں جوس رگڑی پئے وے۔ کیویں ہے ولا، روزی شوزی بݨدا پئے؟ مالک ݙیندا پئے غریب نواز ہر مسلمان کوں۔ اچھا، تیݙا روزی صحیح بݨدا پئے تاں۔ چلو شکر، چوکھی جمار بݨ، 500-700۔ 300 بڑھا وینے، اپݨے جو کر وینے۔ نہ شکر، عزت تاں ہے بھائی جان۔ جی ہاں، جی ہاں۔ لکھ ہے، میں کہ 300-400 ہی لکھ دے برابر ہے، 3-4 لکھ دے برابر ہے۔ عزت نال تاں کھڑے تھیا نا اپݨی دکان تے۔ بالکل۔ مہربانی سئیں، شکریہ، نوازش، کمال مہربانی۔ ماما ہی آیا ٻیٹھے تے ماما ہی تھکا ٻیٹھے، آہدے بس کر ہݨ میں تھکا ٻیٹھاں۔ ماما ݙیکھو، سٹائل ݙیکھو، مامے دے گودا بݨیا پیا ہے۔ ماما ہک کم کر تے، ہک کم آخری۔ اے کیا؟ واہ یار واہ۔ ماما تیݙی ڳالھ آخری ہے۔ جناب، اے آوے ساݙا ماما تے اے ہن اوندے کرتب۔ تے اے سامݨے کھڑے وے ساݙا جوس والا بھرا ساݙا۔ تو دوستو، ویڈیو دی کرینے ہیں اینڈ اتھائیں، کیونکہ ماما تھک پئے، گرمی ہے نا کافی زیادہ، ݙیہدے پئے میکوں آپ کوں پسینہ آیا کھڑے۔ انشاءاللہ نویں ویڈیو نال ولا ملسوں۔ امید کرینے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو نال، تب تک کے لیے اجازت، اللہ حافظ۔